سلام سلام خبرانن خبراتن عمل عالم تركبوا تختاتلتي مدب حبشا يوتيوب خميل لكم صبق كتلو اللي بعلتم ملء تسفاية هذا أحيز لكم قريبة زلخو ناي منستروني مكرونة منستروني بمس أدخلت زلو بزح عينة تقامي زخونة زحازة هذا وزي قريبة يزلخو بامكين كاروت فاصوليا بيو زبل مكرونة براون مكرونة دوبا دنج برشن بروكلين زي تقريبا لخو جرين اونيون زي ناي بارو شنكرت مالتيو برسميلو أقرب لخو بزبل صحيفة يلخو تحد حدا جو ماي قيح شجرتي صعدا شجرتي زي تقريبا لخو هذا حابرنا نكتاتلو خمس غير الزجاجي يلخو أوزي شجرتن صعدا شجرتن غير زيت غير كقلالية بالطعم طعم يزخون خم خلط عينات كنقرو نخلينا خلط عينات مالتي حدا منستروني حفس زبله بحفيسو نمجبنت بعرسو زخاله مجو غيرنا هنا قرو نخلينا نمسح ندرارن خم شوربا غيرنا ون مس مجبتات غيرنا خنا قرو نخلينا مرق جبربيلنا مالتي ماي جبربيلنا بناي سعرت كنسرح نخلينا بناي صوم ون كنسرح نخلينا هزوزي بناي صوم يسريح يزلخو صوم سلا زخونه ኣብ ጾም ጊዜ ያው ብዙሕ ኣትክልትታት ኢና ንጥቀም ህዘውዚ ካሮትን ፋሶልያን ገይረለኹ ምእንታን ቀዲሙ ክበስለለይ ንእሽተይ ከቁላልዎ ደልየ ናሕራይ ብቅደም ተኸተል ከእትዎ እየ ማለት እዩ ዘዝቀደድሕሪኡ እና ኣብ ጾም ጊዜ ብበዝሒ ያው ኣትክልቲ ከምኡ እውን ሰላጣታት ሰሊጥ እንጣጢዕ ሱፍ እዚኦም ኩሎም ቀዲምና ኢና ንቀርቦም ነዘጋጅዮም ንምንታይ ኣድላይ ስለ ዝኾኑ ማለት እዩ በተለይ እንጣጢዕ እዚ ቺያ ሲድስ እዚያት ብጣዕሚ ኣድላይ እዩ ቺያ ሲድስ ኣሊኽናዮ ንፀንሕ ድሕሪ ካብ ቤተ ክርስቲያን ምስ መጻእና ክንሰትዮም እንታን ኣሊኽናዮ ፀኒሕና ድሕራይ ኣሕቢርና መዓር ዋላ ወሲኽና መዓር ሎሚን ወሲኽና كنጥቀም ክንሰቲ ምንታን ንኸብድና ደሪቑ ዝወዓለ ከለስልሰልና እንጣጢዕ እውን ከምኡ ጥሒና ክንሰትዮ ንኽእል ኢና በፅቢፅና ማለት እዩ ከምኡ ብጥሩ እውን ኣሊኽናዮ ውዒልና ንእሽተይ ብስለቢልና ኣሊኽናዮ ውዒልና ክንሰቲ ንኽእል ኢና ማለት እዩ እና ኣብ ጾም ጊዜ ብጣዕሚ ኣድላይ እዩ እዚኦም ነገራት በሶ እውን በፅቢፅና ክንሰቲ መጀመርታ ምስ መጻእና ማይ ንሰትለና ንእሽተይ ድሕራይ ሓደ ነገራት ቅጥን ዝበሉ ነገራት ክንሰትለና በሶ በፅቢፅና ብጥዑም እዩ ብጣዕሚ ከምኡ ጌርናስ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ህዘውዚ ኩሉ ተእትክልቲ እትየ ኣለኹ እቲ ድንች ዱባ ነቕጥን ኣቢልና ዝተኸተፈ ካውሎ እትየ ኣለኹ እዚ ኩሉ ኣትክልቲ እትየ ኣለኹ እስካብ ጽቡቕ ኮይኑ ልበስል ማለት እዩ ብጣዕሚ ምኽኽ ክብል የብሉይ ኣብዚ ብርሽን ኣሎ እዩ ብርሽን ዝበሰለ ብርሽን ብጣዕሚ ጥዑም እዩ ዝገብሮ እዚ ኣትክልቲ ኣእትየ ቆላልዮ ኣለኹ ያው ርኢኹም ኢኹም ከመይ ገይረ ከም ዘእትኽዎ ናውጋዕኹ ስለ ዝነበርኩ ቅመም ዕርዲ ክንጥቀም ንኽእል ኢና ኣነ ግን ፓውደር ካሪ ፓውደር ልበሃል እኒሆ ናይ ኢንዲያን ወይም ድማ ፓኪስታን እዩ በዝሒ ዕሹግ ኣሎ እዩ ኣብየትም ቦታ የትም ሱፐር ማርኬት ትረኽብዎ ትኽእሉ ኢኹም ምክንያቱም ቅመማ ስለ ዘለዎ ብጣዕሚ ጥዑም እዩ ዝገብሮ ንኣብዚ ፍርቂ ማንካ ገይረ ኣለኹ ካብቲ ካሪ ፓውደር ዝብል ማለት እዩ ኣብዚ መኮሮና ብራውን መኮሮና ተንደቀቕቲ እየ ተጠቒመ ብጣዕሚ ጥዑም እዩ ብዙሕ ድማ ቀልጢፉ ምኽኽ ይብሊ እቲ ኣትክልቲ እውን ዘእተኽዎ እውን ብጣዕሚ እስካብ ልመክኽ ክነፅንሖ የብልናይ ዕቅን ያው ናይ ባዕልና ናይ ስድራና በዝሒ ኢና ንርኢ ህዘውዚ መኮሮና ስለ ዘእተኹ መኮሮና ስለ ዘይቁላለ
ما يأتي اللخو مالتيو كليسو يلخو هز تخليسو أنا حفس يزبلو من تاي ندرار سلازخونة بدرار نبينو يقروا إيه زي بسيلو خمزي تايسميو لله طعم خوين كورديو استفلالي عينت ناي مرق عينتات ناي هزب مثالي ماجي ناي صوملو كنور ناي صوملو خمتات ون كتقوم تخولو إيخم منتان طعم نجر ندحر تايسم تولو خوينكم مالتيو أنا قل بزيئة مسارتي صريحية زلخو هزوزي فليحو صبو غيرو نخكاتاتو اي خيغن فلن منتان دحرين نحافس مسمص اي خات خدنو هز خدنو ايه بتو انفالت ون وعلو صبو خيننا بسله مصيو نا زي مسل نايلوم مع انتي تحستي تخاتاتلوني اخوم بالشير سبسكرايب كومنت معادن مهارن زخون رئيتكم اي فليني خمزيلو بسيلو خور يللخو قاريو اللب نخبسل أنا قلطف زول زلخو ياو نت ساعتات نت فيديو خير دونجيكم كي نوحكم إلى جن ياو السارة روحو بقدم تختل اسكاب زبسل إن تخاتاتلنا خنصنحينا مالتي بتو هزفتو فيديو غيرنا نصرح لنا قلطف النتس يخوني ياو نتو نمرأي إيزا أن قلطفو زلنا نبر ياو اسكاب زبسل قسيلو خبسل اللوو دحراي خا بطعمي كمكخ يولن لا ليط كيغير مالتي هم بقى ليط همزو سوق كيخون انتر لبله نشتي ترر لبله مالتي كبسل بطعم كبسل يولي ولا تدخل تون وات مكروناون نا ازي مسل هزوزي بروكلين ياتي لخو بروكلين ناي مبسال عقمو بطعم تايس مسل الخونه قلطيف سلازبسل ኣብ መጨረሽታ እየእትየዮ ማለት እዩ ኣብዚ ጉዕ እውን ሓንቲ ፍርቂ ጉዕ ገይረ ኣለኹ ብጣዕሚ ጥዑም እዩ ዝገብሮ هذا መጨረሻ እውን እዚ ዱባ ካሮት እዚያት ጥዑም ብጣዕሚ ጥዑም ስለ ዝኾነ እዚ ፓምኪን ናይ ዱባ ዓይነት እዩ ሎሚን ሓንቲ ሎሚን ክፀምቕ እየ ኣብ ልዕሊኡ ማለት እዩ ኮርድ ስለ ዝኾነ ህዚ ይፀምቀለኹ ሓንቲ ሎሚን ይፀምቀሉ ኣለኹ ምንታን هم ሳወር هم خمزز ልበለ ምጽጽ ልበለ ነገር ክኸውን ኣለዎ ብጣዕሚ እውን ጥዑም ክኸውን የውሊ ብጣዕሚ እውን ምጽጽ ልበለ ክኾን የውሊ ጣዕሚ ቆንጆ ጣዕሚ እዩ ዝህቦ እዚ መሲሉ ወሪድሎ ስለ ተኸታተልኩምኒ የቀኒየለይ ብሼር ሰብስክራይብ ኮሜንት ማዓድን መሃርን ዝኾነ ርእይቶኹም ኣይፈለየኒ ተኸታተልዎ ኢኹም ብጣዕሚ ጥዑም ዝኾነ ኣሰራርሓ እዩ أنا بناي بعلى إيه صريحة يزلخو تشاو